RTCI ou à la FI Express FM. Il continue à les animer avec brio. Mbad, bien sûr, c'est Hamza Balloumi que vous connaissez. Encore une fois, je pense que vous connaissez Hamza en tant que présentateur télé, mais également animateur radio. Et je pense que le sujet du panel, c'est le contenu entrepreneurial dans les médias. Hamza anime, entre autres, une émission qui s'appelle Enjah Fahiyatek. Mais également, Kima Tarak, Hamza est aussi un entrepreneur. Je pense dirigeant d'une boîte qui s'appelle GoProd. Oui. Et qui fait dans l'animation et dans la formation de cycles de formation autour de l'animation. Kif Kif, en plus de leur rôle d'animateur et de présentateur. Si Walid Nafeti, oui. Animateur, producteur media owner, puisque tu es aussi derrière THD, oui. Et start-upper. Oui, aussi. Tu nous parleras de l'aventure Local Host, c'est ça? Oui, si on peut dire. Là, c'est très intéressant. Et donc, en plus de leur casquette animateur et médias, etc., vous avez devant vous 3 entrepreneurs également. Donc, je pense que l'échange sera très intéressant. D'abord, on parle de médias entrepreneuriales. J'aimerais bien situer la discussion autour justement des médias entrepreneuriaux, du contenu entrepreneurial. Je commence par toi, Tarek. Comment est venue l'idée, par exemple, de l'émission Andi Fikra? مرحبا بكم قبل كل شيء ان شاء الله تسمعوا فينا بالكدا خاطر لاحظت فما شويه ايكو عندي فكره دابور موجوده في الادين تاع اكسبريس اف ام خاطر من لي بروجي الاولانيين اللي خدمنا عليهم كي بدات اكسبريس كانت بالطبيعه نذكروا ولتو مازال السلوغان تاعنا تزيد في القيمه حاولنا نلقاو حاجات اللي هما مختلفين على اللي موجود وقتها في لي ميديا نوتامون في لي راديو مع ديزاكس مربوطين شويه بالايكونومي وتوجهنا للعباد اللي نجموا يخليونا نعملوا دي بروجي كبار مش نلتزموا بميسيون راديو صغيره ومعناها افيك لي مويان دو بور وكل شيء اللي قلنا خلي كيما نقولوا في لونتربرونيا اون كومونس بوتي مي اون فوا غران اون ا فيو غران افيك عندي فكره توجهنا وقتها الماين شير وتونيزي تيليكوم باش ينجموا دونك نشوفوا اسكو فما فرصه نتاع التعامل مع بعضنا وما خيبوناش ومن الاول بالكل معناها ما حبوش يبداو بالصغير شفنا اون فري كومبيتيسيون انتربرونيال من الفكره وقتها كانت مش باش نعملوا اون كومبيتيسيون انتربرونيال كيما اللي موجوده كهو معناتها مش المفيد شكون باش يربح في الاخر بلوس كو لا كومبيتيسيون هي بث ثقافه بعث المشاريع معناها العباد اللي باش يشاركوا من الاف بعثوا لي كونديداتور نتاعهم 20 برك رافقونا Mais ce qui était intéressant, c'était la radio-réalité. وتقريبا عندي فكرة أول radio-réalité بدأت في تونس. كيفاش نتبعوا العباد وهما يحاولوا وهما يطيحوا وهما يقوموا. كيفاش العباد يتعلقوا بالشخصيات نتاعهم يراو رواحهم فيهم. Et je crois que c'était la chose la plus importante. La compétition était là, mais l'initiative, المبادرة كانت أكبر حاجة في عندي فكرة. On est à la 6e édition. برك الله 6e édition. وكل عام نزيدوا حاجة، معناها كل عام نحاولوا نصعبوا على روحنا أكثر شوية. الباريتي خدمنا عليها، لي ريجيون خدمنا عليهم، ليميسيون كانت hebdomadaire وفما جديد عام السنة ولات اون كوتيديان تتعدى في لي درايف تايم باش نمسوا أكثر عدد ممكن من العباد. اكسلون ميرسي طارق. نمشي لحمزة justement. Hamza, vous animez la matinale chez Shams FM, en plus des émissions qui ne sont pas en relation avec l'entrepreneuriat. Est-ce que l'Haqaq مش توصل l'entrepreneuriat نهار من نهارات تشوفوا رواحنا في الشغل؟ Mais pour revenir, Enjah Fahiyatek, c'est une rubrique qui passe في الماتينال نتاع Shams FM que vous animez. Non, c'est une émission. Non, c'est une émission le samedi. D'accord. Donc comment est née cette idée? Est-ce que Alors Enjah Fahiyatek qui entame sa 2e saison توا c'est جات الفكرة من الكونستا اللي موجود بصفة عامة على الشيء اللي نخدم فيه أنا ولا على الشيء اللي يشوفوا فيه التوانسة الكل اللي هو فما برشا مشاكل فما برشا امور ما تمشي ما هيش ماشيه فما برشا حقائق مش 4 برك برشا امل كلها سلبيه معناها كي تسمعها كلها امور سلبيه امور خايب دونك اون سي دي مع الراديو قلنا اسكو ان سيغتان مومون وصلنا للتخمه شوي مش قلنا انه يا اخي ما فماش حاجات باهيه تمشي يا اخي ما فماش ناس تخدم على روحها وتنجح اي ايفيدامون لقينا اللي فما برشا توانسه
برغم الصعوبات برغم المشاكل قاعدين يعملوا في حاجات استثنائية. دونك بدات الفكرة من غادي، بدات الفكرة من أن نحكيوا على التوانسة اللي كيفنا الكل عايشين في البلاد، اللي كيفنا الكل يتعداو بالصعوبات اليومية متاعها، اللي برشا فيهم بداو من الصفر. سيتي لون دي كونديسيون زاد انه ما ناخذوش ناس اللي بين ظفرين لاباس عليهم، ناس بداو من الصفر اي مالغري سا نجحوا. pour essayer de parler de leur parcours، شعملوا في حياتهم، كيفاش عملوا، ويعطيوا لبقية التوانسة وخاصة للشبيبة دي كلي دو سوكسي، كيفاش هما عملوا باش نحاولوا فماشي ما ناخذوا منهم هكا شوية اون بوتيت انسبيراسيون، ياخذوا منهم شوية وينسجوا على منوال. علي هو جوست جو في انترفينير. انجح في حياتك عندها اخوها الكبير راهو شنو سكسس ستوري اللي في اكسبريس اف ام موجوده من عام تقريبا 2010. شو بداو يتعاركوا تو؟ Non, non, pas du tout. Et Success Story, c'était exactement la même chose. D'ailleurs, j'avais animé cette émission pendant 3 années. وتوا وسيم بالعربي هو اللي ماخذ البرنامج هذايا. سي اكزاكتومون لا ميم ايدي، معناها يزينا من النيجاتيفيزم ومن العباد اللي ما يخلطوش. نحبوا نوريو عباد يخلطوا، وتقريبا عندنا لحد الان براتيكمون 800 هيستوار دونتربرونور من الصفر حتى كشي اللي نجحوا. مش المهم فقط الفترات اللي فيهم النجاح، فما الفترات اللي كيف اللي يشكوا فيهم. خاطر نعرف بيناتكم برشا دي زونتربرونور يشكوا اليوم، كان ما تشكوش راكم ما كنتش في الثنيه الصحيحه. ميرسي طارق بور لي بريسيزيون. وليد سيدي وليد صلح لي كاني غلط. لسه طويله في دي جي كلوب باي توب نت. قول بريزون. قول بريزون. نحب نعطيك الليسته انا. لا خلي نعمل كان الليسته. قول بريزون. دي جي كلوب باي توب نت. اوكي بريزون. بودكاست ستارت اب ستوري على جوهر اف ام. بريزون. ذا بيتش تبع ستارت اب ستوري. بريزون. تي اتش دي. Présent. Ben, tout ça, c'est exceptionnel. C'est des médias qui racontent un peu l'IT, qui racontent l'entrepreneuriat, qui racontent un peu les technologies, etc. Mais il y a une couche entrepreneuriat qui est super importante, locale également, avec des invités qu'on retrouve, etc. Donc comment est née l'idée? Au-delà de l'idée, je pense c'est un engagement. Ouais. Ça déjà اللي ما يعرفونيش خاطر تبارك الله عليهم هذوما معروفين على الاخر auprès du public. انا عندي السيت hd.tn، سيت ان سيت اللي عنده توا تقريبا 11 سنه، يحكي على الاخبار نتاع التكنولوجيا في تونس، اسونسيلمون في تونس وشويه في العالم. اي دونك نحن ديجا دوبوي بريسك 10 ans نحكيو دونك على توت les initiatives concernant l'entrepreneuriat. Depuis 4 ans, lance un podcast, donc c'est comme une émission radio, mais uniquement sur Internet, à SoundCloud, et c'est sponsorisé par Topnet. Je pense que c'est le premier, et jusqu'à maintenant, les femmes à Tawa, le manager a son propre podcast. Donc c'est le premier podcast tunisien qui parle en profondeur de l'actualité technologique, vous aide à propos de l'entrepreneuriat. Ou من غاديك خرجت une petite rubrique qui s'appelle Startup. 3 سنين التالي يا اخي في 2000 عامين التالي ان توكا حسبوا حدكم ساعتها انطلاق اتصلوا بنا ويزون ديسيدي انهم ياخذوا cette petite rubrique là اللي كانت على ساوند كلاود qui était un petit podcast ou alors une émission sur la bande FM. على عكس طارق وعلى عكس حمزه انا نفضل اكثر الفيل ستوريز اكثر منهم من السكسس ستوريز. سي با اللي قاعد انا نشجع في النيجاتيفيتي وكل شيء، اما سي جوست انه عندي انا ما ثماش حاجه اسمها كل واحد عنده اون كلي دو سوكسي، كل واحد عنده سا بروبر كلي. اما الحاجه الباهيه انه ساعات وقت نجيب دي بروفيل تاع انتربرونور نحاول نعمل هايلايت اكثر على الفيل نتاعو هو باش الناس تتعلم من اغلاطه، ومن بعد بيان انتوندو باش يقول كيفاش هو وصل. مي خاطر داير كل سكسس ستوري فما فيل ستوري. دونك جوستومون وي effectivement il y a tout ça نخدم عليه. et aussi il y a un autre truc جديد اليوم بركة باش نعملوا l'annonce. C'est une petite vidéo avec le son. مازلتوا معنا في البيتش، ليميسيون اللي تجيب لكم في دي زونتربرونور اللي كل جمعه قاعدين يجيوا ويحكيوا لكم على افكارهم، يحاولوا يقنعوا الجوري ويحاولوا يقنعوكم. هنا هي الفكره اللي باش تتعدى للفينال. مانيفيك اونيتمون ما قنعنيش. Vous l'avez massacré. انا الحقيقه توا قاعد نحاول نفهم. Choqué, ben c'est vrai. Comment on peut juger, comment on peut sélectionner un projet. مشروعك مقبول، مشروعك اليوم malheureusement مرفوض. مع كل مسؤولية كبيرة الاختيار يكون أصعب. شكون المشروع مرفوض وشكون المشروع مقبول.
L'entrepreneur. Je فما زاد. البيتش قريبا. Et donc, On s'approche. merci beaucoup. Et donc, effectivement, il y avait l'émission Startup Story. ومن غاديك ساعتها مع انطلاق عمناول on a décidé انه باش نعملوا une version une compétition pour les entrepreneurs سميناها Startup Story The Pitch. بعد donc ما fait la première saison حاول نجري ربحت donc la première saison l'université centrale كلمتنا et donc il a décidé de faire porter le projet carrément à la télé. Donc هذا teaser تشوفوا pour la première fois de l'émission du concours en fait le pitch by l'université centrale. Inch'Allah باش تكتشفوا bientôt. Merci Walid. Moi j'aimerais continuer avec toi Walid بعد نواصلوا. Vous avez parlé un peu de la jeunesse de l'idée et comment l'idée est née dans votre tête. Vous avez aussi parlé du parcours de l'émission, voilà, du contenu, les 800 de Tarek, les différentes success stories collectées par Enjah Fahiyetek. تسمعوش فيا هكا خير. Parfait. Donc les 800 émissions, voilà, les 800 histoires متاع Tarek, les différentes émissions متاع Enjah Fahiyetek مع Hamza. Quel est l'impact de ce contenu? Est-ce qu'il y a eu un impact? Est-ce que vous avez entendu parler d'un entrepreneur dont le parcours a changé, s'est amélioré, a été impacté par cette histoire? Je commence par toi, Walid. Avec The Pitch, avec tout ce contenu-là, est-ce qu'il y a eu vraiment un impact? Un impact, et là, je vais plutôt à l'expérience de la compétition. Et là, je vais comparer un petit peu, je ne vais pas spoiler, mais je vais pour le par rapport à la saison 2. Mais on peut vous assurer quel est le niveau de les entrepreneurs par rapport à la saison l'année. Peut-être probablement grâce à Express FM, grâce à Hamza Belloumi, Shams FM, grâce à THD ou Jawhara FM, je pense oui, ça a eu un impact. Mais je pense qu'il y a plusieurs initiatives. نذكر مثلا بلو ماستر نتاع البيات، نذكر les fournisseurs d'accès, les opérateurs, الكلهم قاعدين يحاولوا يبوسوا vers l'entrepreneuriat. Et c'est ce qui fait qu'il y a de plus en plus de jeunes اللي non seulement ils se sont décidés انهم باش يلانسيو رواحهم ويعملوا leur propre projet باش ما نقولوش ستارت اب، لكن زاد حسيتهم اللي قاعدين يتعلموا من الاغلاط. جوستومون على جبدنا حكايه الفيل ستوريز، قاعدين يتعلموا من الاغلاط نتاع الاخرين ويحاولوا انهم ينجحوا avec leur propre projet. وحتى لو كان من الاول ما تمشيش يعملوا ce qu'on appelle le pivot، hop يبدلوا rapidement leur business model juste باش ما يتيحوش باش ما يسكروش. واضح. حمزه. Alors انا الامباكت نحسه من الروتور اللي يصير ساعه تنجيوا التليفونات والناس اللي تطلبوا عنا حتى كيلكو تيمونياج كي فون بليزير كيف تطلبك انه ماما تقول لك راه ولدي كان يحب يعمل كذا ويمن انه البلاد هذيا انتهت وانه مستقبله مش لهنا وكذا، لكن كي سمع قصه فلان il a changé d'avis. Bien. Donc ça c'est l'impact que nous cherchons. أنا أقول لهم ديما في آخر كل حلقة تقريبا إذا كان سور الجمهور متاع اللي يسمع فينا الكل يا une seule personne qui va faire changer شوية في حياتها grâce à ce témoignage، أنا je considère que la mission est accomplie. غير ما نحكي على الامباكت الآخر متاع الناس اللي بعد نجح في حياتك ont eu un coup de pouce énorme. On en a plusieurs d'entrepreneurs qui ont eu des affaires après l'émission, qui ont conclu des affaires après l'émission. On a eu des affaires qui se sont conclues. Alors, certaines, ما يحبوش يقولوا اساميهم، اما 3-4 مرات خاطر نجيب deux invités. J'ai toutes les autorisations حمزه. non خاطر وفيها انهم مولوا مشاريع وكذا. دونك نجيبوا المشروع الاول، شنو هو الفكره الاولى والفكره الثانيه. Je veux apporter le premier invité, c'est un big succès, et le deuxième c'est un jeune qui est en cours sur la voie du succès. On a eu à l'aqal 3-4 مرات où on a eu des affaires conclues بين الكبير والصغير. D'accord? Donc ils se sont rencontrés pour la première fois dans l'émission, et après l'émission صار ما بيناتهم des affaires. Donc je considère après derrière l'impact نعاود نقول لك مرات كما كان قال طارق قبيله سي دو دوني شويه نفس شويه اكسجين
سي دو دير للعباد راهو سي فري كون فوكاليز ترو على الحاجات اللي ما تمشيش خاطر هذاك زاد الاعلام راهو معناها اون بو با دوموندي نتاع الاعلام زاد 90% من خدمته انه يوريك الشيء الخايب. C'est vrai que le fameux train qui n'arrive pas à l'heure. C'est vrai que فما peut-être اليوم اعلام اخر ما عندناش منه برشا احنا في تونس. سي فري الاعلام الايجابي الاعلام البوزيتيف اللي واش معناتها ايجابي وبوزيتيف باش تبدا الصوره واضحه مش اعلام بندير للاجراءات وللحكومات نعرفوه هذاك عاد اعلام اللي يحكي على النجاحات اللي يحكي على اللي تخرج منه بانسبيراسيون من عند كيلكان نجح مش بالضروره اذا نجح خاطر قبيله قلنا نجح والنجاح والسكسي ولا هو تعلم من خلال الفشل. لا النجاح كل واحد عنده ديفينيسيون نتاعو مش متى ناجح زاد راهو كان الانسان الرائد اللي بعث مشروع ولا مليار. C'est pas ça seulement la réussite dans la vie. La réussite c'est جبنا ناس عملوا des réseaux associatifs qui sont énormes aujourd'hui اللي ولاو معاهم 4000 5000 6000 عبد qui font des actions. بعده نقربوا من بعد شوي فوالا فهمتني. دونك سي سا جو بونس لامباكت اللي بشوي بشوي ان شاء الله جيسبير il se développe de plus en plus. اكسلون. تعرف الوغ اللي انا حضرت لي فينال. حضرت الفينال تري بيان. اللي نجم نقولوا ان فيت اولا اللي الاقتصاد اللي يفهم في الاقتصاد بالكدا 90% سي دو لا كونفيونس. ثقه. سي ان شنو؟ ما سمعتكش. سي دو لا كونفيونس نقول لك بعد. كونفيونس داكور اوكي. ان فيت اليوم وقت اللي تشوف عندي فكره مثلا اهم حاجه هو انه يجيو عباد شاكين ويطير الشك مش على خاطر تعلموا حاجات جدة كهو على خاطر فهموا هما وين اكزاكتومون. ils se sont situés et je crois que c'est ce qui est important. اليوم العباد في تونس يجموا يعملوا حاجات كبيره برشا ممكن برشا فيهم ما يعرفوش وبرشا يشكوا على خاطر مش فاهمين الاخرين وين موجودين اكزاكتومون. دونك سيت ايتالوناج نتاع انت وين موجود مهم على الاخر بالنسبه للاذاعه وبالنسبه للتلفزه وبالنسبه لاي اباري ميدياتيك اللي يعطي للعباد ثقه في رواحهم. كي نحكي على الامباكت نتاع عندي فكره انا نجم نذكر اولا الايمان بالتنوع وبالديفيرسيتي على خاطر اللي ربحوا في عندي فكره ماهيش ليماج نتاع لونتربرونور اللي يعرفوه الناس الكل اللي عمل شركه كبيره وهز المليارات كهو موجودين. من ذكر اللي محمد امين بن طاهر اول واحد ربح في عندي فكره عمل ايكول دو سيرك. هذاك المشروع اللي عجب ان جوري من اصعب ما فما والجوري عندنا كل عام معايير عاليه برشا باش نختاروهم من كوميت انجينيرينغ ولي بالحاج عمر الله يرحمه سي عبد الستار مبخوت نترحموا عليه على خاطر الى بوكو دوني في عندي فكره وخارج عندي فكره باش ينجم يخلي الشباب يامنوا برواحهم. موجودين معنا الوقت الحاضر ان جوري ديكسيبسيون كيف معناها مدام ليلى الشرفي اللي تمن برشا بالانتربرونيا سوسيال اي لي نوفيل فورم دونتربرونيا معنا ان ستارت ابور dans la personne de امين كيف شعيب اللي نحب نقولوا اللي الامباكت راهو هيثم محواشي كان نقولهم الكل مشكله راهو بدينا احنا. اولا لو نومبر دو كونديداتور معناها من عام لعام كي نحلوا لي كونديداتور العام الاولاني تحصلنا على 900 العام اللي بعد 2000 ما نحكي لكمش على لي شيفر توا. هذا كان يعني حاجه انهم العباد ولاو يهتموا يمنوا حتى انا خلي نجرب. وداير لا بارتيكولاريتي نتاع عندي فكره هو انه نقول لهم جيب الفكره اكاهو يا ولدي ما يسالش انت انجينيور وما تعرفش في الكوميرس وما تفهمش في الانتربرونيا عندك كوتشينغ عندك دي فورماسيون وعندك كيف دو منتورينغ. دونك ما تخافش قدم. وهيك اللي رقو هيك العثره الصغيره اللي اون جينيرال تخلي برشا عباد ما يدخلوش في الانتربرونيا نطيروها وقت اللي يقولوا لهم ما تخافش اجا هات الفكره ونكملوا معاك. وتوا لو نومبر دو بيرسون ماشي يزيد. ثانيا حكيت على الديفيرسيتي وعلى العدد دونك فما لا كاليتي كيف كانوا ناقصين برشا لي زيتيديون بصراحه ما نعرفش علاش غريبه نستناو انهم لي زيتيديون يكونوا اكثر جماعه يتقدموا. جو كروك لي زيتيديون برشا فيهم فرصته في الخدمه موجوده ديجا هاك علاش ما يخممش ديريكتومون في الانتربرونيا. يبقى فرحان برشا عام السنه كي نراو العدد نتاع لي زيتيديون تطور بالكدا معناها براتيكمون 30% من المشاركات عند دي زيتيديون. الامباكت نتاع عندي فكره كي من عام لعام نشوف دي بروجي اللي بداو
حلوا بعد عامين بعد 3 بعد 4 ما قاعدين يكبروا ويخدموا في العباد. جو كخوا كو تو ولاو يعرضوني برشا ناس ما نعرفهمش يقولوا لي انا راني شاركت وما ربحتش مي فينالمون حليت كوميم البروجي نتاعي غراس ا لاسيستونس كو جي يو في عندي فكره. برافو ا تو سو كي اون سوتنو البروجي. Merci Tarek. On a parlé d'impact. Au moins ma connaissance un peu limitée me pousse à dire que ça reste quand même assez difficile de financer ce genre de contenu. Donc quels sont les business models possibles? انت حكيت على des sponsors, وليد قبيل حكى على comment un acteur de l'entrepreneuriat qui m'a intilé a pu reprendre voilà en partie assurer je dirais pas le sponsoring اللي بعد وليد شنو la forme. Donc comment se finance ce genre de contenu? Est-ce que c'est facile de le financer? وهنا نحب نذكر بلاكشي ما زاد ماهوش موجودين معنا عباد كيما فارس خياري بكلام بالبزنس خدم برشا على l'entrepreneuriat. Il y a plusieurs autres personnes اللي خدموا على الكونتوني entrepreneurial ونعرف اللي c'est un peu difficile à financer. Donc حنا نسمع من عندكم comment se finance ce genre de contenu. Je vais peut-être démarrer خاطر ممكن من لي بروجي الاولانيين اللي بداوا في الدومين ماناش باش نقول احنا on a été pionniers mais احنا on a profité de ce marché vierge معناها. انا لتو نتذكر وقت اللي مشينا لتونيزي تيليكوم بصراحه عندنا مده خاصه بعد الثوره العباد ولاو يمنوا برشا خاصه لي زونتربريز بالريسبونسابيلتي دونك سوسيال دي زونتربريز دونك لا ار اس او نتاعهم. وكانوا قبل العباد ما خاصه لي زونتربريز اي لي زونتربرونور ما يحبوا يخدموا كان في حاجات معناها ما يخليهمش يظهروا. تونسي كان خايف يظهر برشا تجي ستاكا من الفوق. ايبان بعد الثوره وتقريبا هذه من الحاجات اللي ربحناهم بالكدا بعد الثوره العكس الشركات تحب تظهر وتحب تبين انها فاعله وانها تنجم تعطي. À travers seulement ce budget اللي دخل في البودجي de communication des entreprises باب كبير تحل. وقتها نذكر وقت اللي اعطينا البودجي وما كناش معناها غورمون برشا تونيزي تيليكوم قالت لي حاجتي اكثر باش نعمل ان سيت اون بلوس باش نعمل دو لا فورماسيون اون بلوس. والحاجه الاخرى الباهيه برشا اللي ابار لو فينانسمون علي فما كيف تو لي بارتنير تكنيك اللي هما ذهب كيف ما فماش كان الفلوس راهو. احنا عام السنه معنا لونيفرسيتي سنترال اللي حلوا بيبانهم لي كومبيتونس نتاعهم اللي اليوم قاعدين يسيسيو فينا او كوتيديان نعملوا اجتماعات ب3-4 مرات في الجمعه. الوقت ذهب بالنسبه لهم اي سون لا بورتون. دوتر بارتنير تكنيك كيما لاتوج قبل كيما برشا خدموا معنا لا بنك مونديال وساعات يقول لك ما نحبش نظهر بربي ما تخلينيش نظهر برشا جو فو جوست ايدي. لو فينانسمون ني جامي ان بروبليم علي في فتره كيما اليوم اللي الناس الكل تحب تعاون خاصه وقت اللي يعرفوا اللي لو سالو نتاع البلاد اليوم في l'entrepreneuriat entre autres. Merci Tarek, c'est très positif. Hamza. C'est à peu près la même chose, juste كلكم vous pensez que الفلوس ماهيش مشكله لا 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 ما قلتش لا مش على الفلوس ماهيش مشكله بالعكس il faut financer. Il y a des partenaires كيما علاش قلت لك كيما قال طارق خاطر il suffit de convaincre un certain nombre de partenaires. C'est la même chose pour Enja Ferhit. On a une grande banque de la place qui est partenaire, qui est partie aussi tout de suite sur le concept, une fois on a exposé le concept. Après, allez, c'est une émission où il y a نعاود نقول لك مرة أخرى فما الحاجات اللي تجيب فلوس زادة فما الحاجات اللي ما تجيبش فلوس. مش الناجحين الكل نجحوا عندهم برشا فلوس ما يمشي يجيب لك فلوس. نجاح آخر نجاح ما عندوش علاقة بالضرورة بالفلوس. نجاح dans le combat associatif, نجاح dans le combat contre une maladie. نجاح c'est une manière de lutter et de vaincre la maladie. ولكن par rapport à l'argent, c'est vrai que ça commence à aller de plus en plus. Les entreprises ما يحبوش الحاجات l'anxiogène et ça on le remarque. On a des émissions à très grand succès mais le fait que c'est un peu des émissions anxiogènes ça les pénalise un peu. Mais pour tout ce qui est positif, c'est si l'idée est intéressante, le financement n'est pas un problème. On arrive à convaincre les gens de financer ce type de programme. Parfait. Walid, قول لي زاد l'argent. قول له سهل وكذا. نحس في روحي يظهر لي انا عكس التيار عكس الناس الكل. تخدم بلاش. غابة جوا جو سيرفيس. والله يظهر باش كل حما همامي يظهر لي نتاع لونتربرونيا. بون باش نبدا بحاجه. هو طارق مراد قال اللي عندي فكره عطات كونفيونس برشا دي جون اي سي فري. عندي فكره طارق مراد ils ont fait un excellent
un excellentissime travail pour encourager les jeunes. Hamza Belloumi, effectivement, il a donné de l'espoir في وقت اللي الناس كلها قاعد ما عادش تأمن بحتى شيء كان مش في الدنيا هذه معناها في البلاد هذه في الدنيا الكل. دونك ديجا برافو لكم انتم. بالنسبه مثلا الكونسيبت نتاعنا نحن نوتامون للكومبيتيسيون نحن العكس نحن بلوتو قاعدين تستيو في الكونفيونس نتاع لي زونتربرونور قاعدين نضعضعوا فيهم pour voir نجموا ils peuvent encaisser les chocs على خاطر en fait عندي فكره c'est une compétition الجماعه اللي عندها ديجا من الاسم عندي فكره معناها الايرلي فريمون early stage. بالنسبه للكومبيتيسيون مثلا البيتش سي ان كومبيتيسيون للناس اللي ديجا مقدمه شويه اقل حاجه بازيك باش ينجم يدخل في الكومبيتيسيون لازم يكون عنده البيزنس بلان. اي دوكو وهذا لافونتاج نتاع الكومبيتيسيون سي كو قاعدين نصوروا في الديليبيراسيون نتاع الجوري وسورتو من بعد وقت يسال في الكانديدا يسالوا الاسئله محرجه على الاخر قداش من كانديدا وصل بالعرق معناه قدام الكاميرا على خاطر لو بوت فينال سي كو عندك عظم كاسه 11 تتحمل ولا لا. دونك قلت لك غباجه دو سيرفيس من ناحيه السبونسورينغ من ناحيه لو سبونسورينغ ou les entreprises qui mettent de l'argent pour financer ce genre d'initiative موجودين. heureusement Tunisie Télécom كانت من الاوائل اللي هي امنت بالليزيدي كوم سا. il y a aussi Intilec bien évidemment, il y a certainement l'université centrale à la khater elle sponsorise et elle aide عندي فكرة mais aussi c'est le sponsor de la compétition le pitch اللي جاي très bientôt. الحاجة الباهية وي فما دي سبونسور وي قاعدين يحطوا دي بودجي اما اللي بدا يقلقني برشا في البريود هذايا c'est que ces sponsors اللي normalement في استراتيجي RSE نتاعهم هما يحطوا لك لو بودجي c'est pour aider les initiatives pour leur image de marque. لكن اللي بداو يعملوا فيه توا سي كو بداو اوتوماتيكمون يحاولوا يشوفوا لامباكت ديريكت على المبيعات نتاعهم اي دوكو سا دوفيان اون هيستوار دو كالكول ومن بعدها يعاودوا يرجعوا انكور اون فوا لو سيرفيس ماركتينغ نتاعهم enfin heureusement مش لي سبونسور اللي حكيت عليهم هذوما مي بور دوتر ils ont tendance على انه يقولوا وي مي ليميسيون هذيك نتاع فما وحده مكبره شفايفها والشعر بالاصفر هذيك تعمل اكثر اودينس معناها finalement qu'est-ce que je voulais que je vous mette معناها je vous mette de la qualité ولا نجيب des bombasses pour faire pour parler de l'entrepreneuriat. وليد شعرك مش اصفر وعندك لحيه. bah oui les deux وليد. Let's try avec ce look là معناها c'est un avantage pour avoir un sponsoring. les deux. Donc معليش قلت لك je suis le rabat du service. L'effort finit par payer. Absolument. Mais heureusement qu'il y en a encore des entreprises اللي مازالوا يامنوا بالفكره et que في الاخر ils ont un message. Il y a la responsabilité sociétale de l'entreprise quoi. مازالوا يامنوا بها الحكايه. Avant de passer à l'audience pour recueillir vos questions, préparer vos questions à nos trois panélistes, j'aimerais vous avez une connaissance profonde du paysage médiatique tunisi. Et je pense que l'apport que vous donnez en termes de contenu entrepreneurial est étudié. C'est pas quelque chose entrepreneurial. C'est étudié, vous avez détecté la niche. Qu'est-ce qui manque? Vous avez une connaissance du paysage médiatique, vous avez déjà un input en termes de culture entrepreneuriale. Qu'est-ce qui manque? Le paysage médiatique tunisien. Oui. Qu'est-ce qui manque? خلينا نبداو بالبوزيتيفيتي. نبداو بوزيتيف مع طارق مع حمزه يقصد ما نبداش انا خاطر انا شفيك لاشي ديريكت. الوغ كان فهمت السؤال نتاعك بالكدا شنو هي لا بروشين ايتاب شنو يجب يتزاد. بصراحه بما انه الثقه جبت عليها بكري والثقه باهيه برشا مي on a tendance في تونس de trop soutenir en fait les jeunes et les projets. معناها حتى حاجه صغيره مازالت ماهيش طياره برشا تلقاها ديجا الانتربرونور مازال ما شدش روحه بالكدا ويدور في لي بلاتو الكل ويعيطوا له ويكتبوا عليه في الجرايد وكل شيء وبعديك تطلع حكايه فارغه ساعات في بعض الاحيان حتى دي ستارت اب 3-4 سنين عمره لحل البروجي نتاعو يولي كازيمون ان سيريال معناها كانديدا معناها من بلاصه لبلاصه هو يحكي ويلم في الفلوس وما يربح حتى شيء. احنا عندنا عباد بداو في عندي فكره مش واحد مش زوز مش ثلاثه بعديك ربحوا في كومبيتيسيون اخرى قلت والله يعطيهم الصحه باهين بعديك مشاو لكومبيتيسيون اخرى قلنا بون يلي طون باش يحلوا المشروع بعديك لقيناهم خرجوا مع البنك مونديال في برا في الخارج. C'est pas mauvais. Un chasseur de prix. C'est pas mauvais mais devenir chasseur de prix c'est pas bon du tout. هذه الحاجه الاولانيه. L'évolution donc هي انه نخلطوا النيفو اللي نجموا
معناها ما عادش نعاونوا لونتربرونور، العكس ندردعوه نزعزعوه. معناها باش نوريو كوميم من غير ما نكذبوا على الناس اللي لونتربرونوريا سو ني با كو ان باركور روز. معناها لونتربرونوريا صعيب، لونتربرونوريا سي ديديكيشن. معناها لازمك تقوم الصباح وانت تحارب، لازمك ساعات تطيح وتقول ميسالش، لازم العباد ما يمنوش بيك بوندون 2-3 زاني وتكمل كوميم، وتنجم ما تنجحش وتنجم ما تنجحش بالكل. سي سا لا كولتور انتربرونوريال. دونك اللي ناقص في البيزاج ميدياتيك هو انه سيء مسحنا عليكم بالكدا، امنتوا لي لونتربرونوريا موجود، فما فلوس، فما دي سبونسور، توا باش نزعزعوكم شويه. دي كونسيبت كيما شارك تانك لبرا اللي واحد يجي وسط الماء يتصب عليه كومبليتمون، جو كخوا كو سي لا بروشين ايتاب. معناها اليوم راهي الدنيا مزيانه. علاش؟ على خاطر مش الناس الكل تنجح. كان جات الناس الكل تنجح راهو ساهل برشا، سي اون ايكونومي دو بلان امبلوا. لا لا با دو تو. اليوم مش الناس الكل تنجح، وهذاك هو الباهي، على خاطر حتى كان انت ما نجحتش تنجم تعاود تحاول. سي سا لا غراند لوسون. Parfait, Tarek, merci beaucoup. Pour l'enchaînement, يمكن مش je ne sais pas si je suis d'accord avec Tarek ولا لا sur le point s'il est d'accord avec moi. مش الناس الكل تنجح، اما الناس الكل تنجم تنجح. Voilà. Et pour ce qui me concerne, مثلا, je ne travaille pas vraiment sur des niches. C'est pas vraiment l'entrepreneur. On n'a pas fait cette émission pour l'entrepreneur. On n'a pas fait cette émission pour les gens اللي يحبوا يبعثوا مشاريع. On a fait une émission grand public pour montrer que البلاد فيها نجاحات. On a fait une émission pour montrer que نجاحات ولاد صغار مش صغار كبار قراو بداو من الصفر كذا، ils ont fait des réalisations incroyables في بلاد اللي كلنا نعيشوا فيها واللي فيها ناس تمن انه انتهى ما عادش نجم تعمل فيها حتى شيء، وي pourtant نجحوا. Pour ce qui me concerne, je pense qu'il manque, et je vous donne un petit scoop, un petit secret, parce que ce n'est pas encore fait. On est en train d'étudier la possibilité de faire une émission de télé, sorte de une émission télé, mais avec ce n'est pas une émission de compétition ou une émission de les entrepreneurs ou les mettre à l'épreuve. Là, c'est une émission grand public où elle va montrer le succès Fitols. Elle va montrer que les choses peuvent marcher, où elle va montrer de vraies histoires de réussite. Des histoires de charlatans de la finance, où de vraies réussites, de gens qui ont réussi dans leurs affaires, réussi dans leur vie, créé des emplois, lancé des projets, etc., etc. Donc la faisabilité, on est en train de le voir. Inch'Allah, dans les prochaines semaines, on annonce une nouvelle émission de succès à la télé. Parfait. Donc Tarek قال plutôt نزعزعوا les entrepreneurs. Voilà. Hamza قال il faut un concept beaucoup plus large, grand public, sorte de réflexion de success stories, qu'on puisse les écouter, voilà, une sorte de mégaphone de success stories. Walid, شنو sweet spot? Bon. خلينا نسأل سؤال ساعة الصلاة تبارك الله معبية يظل الناس كلها جات سورتو سي حمزة. شكون اللي بيان سور شكون اللي في الصالة هنا لانسا البروجي نتاعو ولا قريب باش يلانسي البروجي نتاعو يهز يدو؟ سي بيان بارك الله سي بيان. قريب باش يلانسي، مش كان لانسي، قريب باش يلانسي. فكرة باش يلانسي البروجي نتاعو، عنده فكرة قاعد يدرس فيها يهز يدو. فكرة باهي. مشاريع. Donc autant dire presque نص تاع الصالة sont des entrepreneurs. باهي اللي حكى عليه طارق هو صحيح، اللي أنا نسميها باش ندخل في politiquement incorrect la prostitution entrepreneuriale. Oui, je suis désolé, je suis trash. هذايا أكبر مصيبة راهو لي زونتربرونور. C'est-à-dire que مازلت ما حققتش حتى نجاحات، معناه مازال ما عندكش شيفر دافير نتاع سي بون قاعدة تبيع وقاعد تدور من بلاتو لبلاتو، وانا نجحت وانا عملت، وقداش من دي بروفيل يعرضونا انا وياك طارق تبارك الله. ماذا بيا نعطي اسامي بالعمل؟ لا بيان سور جو نو بو با. الحاصل دونك تمشي من بلاتو لبلاتو، وهاني نجحت شو عملت خويا العزيز؟ والا يمشي لك من كومبيتيسيون رد بالكم منها، هذايا قاعد يدور من كومبيتيسيون ويربح راهو في الفلوس، ومن بعد ما يعمل حتى شيء ويسكر البروجي. هذا كان يدبرش دي فون من برا على اليمين وعلى اليسار. دونك رد بالكم من هذايا، راهو النجاحات كما يوري فيهم سي حمزه
ما يجيو كان بعد برشا تعب et ce n'est pas انك تمشي من salon en salon تمشي من compétition en compétition. Maintenant, il y a déjà ce concept là qui a commencé في الراديو وان شاء الله bientôt à la télé اللي هو donc البيتش اللي هو justement يحاول انه كما قلت يزعزع كل واحد كل مي زونتربرونور باش يشوف كان بالرسم البروجي نتاعو اللي سوليد والا لا. دونك هنا في الكوتي ميديا قاعدين نحاولوا اي اون افونس. جو بونس افيك لي 3 بيرسون موجودين هنا اون اساي. باش تقول لي شنو ناقص في لي ميديا؟ عندي انا سافا يحبوا يزيدوا اكثر انيشيتيف كيما هكا. جو سوي سور اللي عندك فكره. اما بلوتو كان فما مشكله سو ني با في لي زينيسياتيف هذوما ولا في لي ميديا انهم يحاولوا لانسيو دي زينيسياتيف هذوما. مشكلتي انا وقتها بلوزيور ميديا اللي في الانترتينمنت نتاعهم على خاطر لا باز دا ميديا سورتو جينيراليست هي الانترتينمنت بفرهدك. لي زيميسيون دونك يعملوا برشا ايكوت اي دون سي زيميسيون لا وقت يجي ياخذ لك في سكيتش كوم كوا قاعد يضرب لك في المراه ولا نتاع هاني باش نضربها باش كسر لها وجهها الناس كلها ها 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 وبعد تتعدى في الفيسبوك ولا في اليوتيوب ونلقى قداش 6000 فيو ومن بعد يمشي يبيع لك الشهر ويجيو لي ديريكتور ماركتينغ فرحانين شوف قداش شافوا البراند نتاعي وفرحانين معناها. ومن بعد كيفاش تحبني انا نعدي لك لو ميساج نتاع ويمن امباورمنت كيفاش نحب نعدي لك ميساج نتاع تو بو ريوسير دون لا في وقت انت في لي زيميسيون تاع الانترتينمنت اللي فيها ايكوت برشا تلقى كان حاجات اللي يطيحوا لك النيفو نيجاتيف. اي دونك ce n'est pas question قداش لازم انيشيتيف كي من هذايا سي بلوتو كان لي ميديا يحاولوا انهم ما نقولش سانسرا مانيش ندعي للسانسرا انهم يشوفوا بلوتو لي تروك تاع الانترتينمنت فما دي ميساج ما يتعداش البيزاج. شنو تهذيب البيزاج ما يتعداش جمله معناها فما حاجات ما تتعداش يلزم يفو شوازير tu veux être un média trash اوكي دون سو كالا من غير ما تحاول انك من بعد تبعث تعمل مراسلين وتوري كيفاش نجاحات وانجازات سان سير. اخر حاجه كنت توقعها انه وليد ياتاكي لي ميديا تراش. Juste pour rajouter un petit truc à Kahao par rapport à ça. رانا مانيش قاعدين نقولوا خاطر بكري خرجت كلمه شغلاتون من عند حمزه واش كومبرون سكيل فو دير مانيش قاعدين نقولوا اللي كلهم هكاك راهو فما برشا العكس بالحق نجحوا ومعناها وبالحق قدموا بالكدا مي المشكله هي هيك ساعات ليمولاسيون تاع الكومبيتيسيون كي اللي تبدا قدام عباد وتمن بروحك وتنجح تقول خلينا نعاود مره اخرى دونك يوليو يحبوا لي كومبيتيسيون اي سي فري كو ان ميديا كيما اكسبريس اف ام اللي من الاول بالكل امن بحاجات اللي ما تجيبش برشا اودينس على غالب نعرفوا اون ني با ان ميديا سيكسي دون لو سونس اللي نعملوا الحاجات بهوا العباد. C'est pas un média qui market, c'est un média يقول لك انا je pousse une proposition de valeur ومتاكد باش يتلموا بها العباد والحمد لله يا ربي كنا eu cette démarche et qu'il y a eu quand même de l'audience. اللي نجم نقولوا اللي ظهرت كاتيجوري جديده نتاع عباد et ça c'est très bien. ظهروا les entrepreneurs اللي هما ولاو des playboys et des femmes très connues et visibles ولاو يحبوهم لي بلاتو يستدعاهم اللي ما كانش موجود بالكل. اليوم انا واحد كما امين شعيب اللي نراه pratiquement partout même dans des médias grand public même dans des émissions grand public. C'est très bien خاطر c'est une autre Tunisie, c'est d'autres personnes. عباد اللي ما كناش نراو النجاح نتاعهم قبل كانوا très discrets مي اليوم ولاو فيزيبل وهذا يمكن يشجع برشا دي جون صغيرات يترباو على ان اوتر سوكسي. ما عادش السوكسي كان الكوارجي وكان المغني l'entrepreneur كيف ولا une sorte de success story et c'est très très bien qu'il soit visible. Excellent. Il nous reste encore 7 minutes, donc le temps de prendre quelques questions. Donc on a déjà une première question. Je connais un micro. Madame. بربي قدموا رواحكم et si vous adressez la question à quelqu'un ou aux 3 panélistes. Bonjour, marche le micro. Je suis ex-cadre bancaire et j'ai commencé mon projet il y a une année. Donc je suis entre guillemets jeune entrepreneur. Jeune entrepreneur. Jeune entrepreneur, l'âge في عائلتنا n'a pas de problème puisqu'on arrive à avoir un doctorat à l'âge de 85 ans. Donc احنا ما قلقناش. Je voulais dire أنا حبيت نعطي فكرة à travers ce message-là. En fait عندي فكرة à travers par rapport à ce que vous avez dit. Donc j'ai eu une idée.
Donc je suis jeune entrepreneur, ça fait une année. Et je suis aussi très intéressée par tout ce qui est entrepreneuriat, économie sociale. Et je pense qu'il n'y a pas de base de données quelque part pour trouver tous les jeunes entrepreneurs qui ont besoin d'aide. Je suis prête à accueillir chez moi, à soutenir, voilà. J'ai fait HEC, donc je n'ai pas de problème dans le domaine des financements ou quelque chose. Donc je suis preneuse. Il débute un projet, vraiment, il débute dans la région de Zarouane. J'ai créé mon projet في Zarouane. Donc je suis preneuse. Donc est-ce qu'il y a des contacts qu'on peut avoir, ou bien une base de données, ou bien quelque chose qui peut nous orienter pour aider justement de notre côté, les jeunes entrepreneurs. Mais Khalini, madame, je reformule la question pour être plus en phase avec le thème du panel. Est-ce qu'une démarche régionale dans le contenu entrepreneurial est quelque chose qui a un intérêt aujourd'hui? Il a parlé du cas de Zarouane, par exemple. Oui, et surtout, elle a posé une question. La question, je ne pense pas qu'elle soit très en relation avec le but du panel. On parle de contenu entrepreneurial. Peut-être un petit peu, Ali, quand même. Vas-y. Alors, j'explique. On a eu ce retour tout le temps. On a eu ce retour Barcha Marat. En fait, Barcha Abed يشوفوا plein de jeunes qui se présentent ويقول لكم انتم vous êtes un média. Donc عندكم القدرة أنكم vous poussez le projet ou l'appel à candidature بالكدا. على عكسي أنا نبدأ وحدي بعيد ما نجمش نلقاهم بطريقة سهلة. ودوبي لا بروميير سيزون برشا ناس سمعوهم وشافوهم وعجبوهم ويقول لك بعديك اختفاوا كومبليتمون من الصورة. علاش حرام يقفوا غادي. Donc il y a eu cet appel من عند برشا ناس يقولوا لنا ابعثوا لنا لي بروفيل هكاهو خلي احنا نجموا نعاونوهم كيف. Où je crois que c'est l'autre impact, بكري ما حبيتش نطول برشا اللي موجود. Cette visibilité, elle ouvre le champ à plein de partenariats et plein d'autres initiatives. أنا نجم نقول لكم اللي pratiquement 50% من اللي معناتها من يدخلوا عندي فكرة وقت اللي نرجعوا لهم بعد يقولوا لنا راهو كلموني وتحصلوا عليهم. بصراحة نجم نقول لك par contre اللي ما نحبوهوش اللي فما دو نوفيل كومبيتيسيون انتربرونوريال قاعدين يظهروا يقول لك انتم جاوكم 5000 بربي بعثهم لي ميساج انا كان نلقى فيهم شكون زوز ثلاثه تناخذهم. لو سورسينغ انك تلوج وانك تلم لا باز دو دوني que l'on constitue, c'est du temps, c'est de l'argent, je suis désolé de le dire mais ça compte, et c'est aussi quelque part شويه فما un petit côté يعز عليك على خاطر c'est un projet que tu pousses واللي تحامي عليه. Donc on peut pas transmettre من عبد العبد. Par contre des initiatives كيما نتاعك انت dans les régions auprès de jeunes اللي باش تعاونهم dans ce microsystème ou cet écosystème ما نقولوش ليه العكس تنجم تتوجه لنا ان شاء الله وحنا منظمين باغ ريجيون en fait les candidats نتاعنا دونك تنلقاو لك جماعه من زغون. Oui, تحب تزيد حاجه؟ Rapidement, راهو il y a beaucoup de sociétés civiles قاعدين يستكتيف في الدومين. مثلا نذكر شانتي اللي ديجا يخدموا برشا مع اورانج يظل في الجهات زاد. C'est vrai, surtout l'entrepreneuriat féminin, mais il y a des associations كيما شانتي. Il y a Tunisien Startup, Samel Saïden, elle est là. Donc, il y a un panel بعد شوية. Donc, déjà, Amel Saïden, c'est l'association Tunisien Startups. Donc, la société civile, هي تنجم تساعدك, surtout à l'intérieur des régions. On prend une autre juste à côté. Question. Mais ça marche quoi? Le micro ne fonctionne pas. Micro? Ah. Je suis fondatrice de Graines d'entrepreneurs. En fait, pour moi, l'entrepreneuriat... نجم تعاولها تقاول الميكرو شوية مش نسمع. تسمع فيا؟ Oui. Voilà, très bien. La voix est belle, en plus. Donc, اسمي سناء كسوري. Je suis fondatrice de Graines d'entrepreneurs. أنا الصندوق تاعنا غاديك ماذا بيك نجيو تعمل طلة. Donc, l'idée c'est de... Pour moi, l'entrepreneuriat, il faut commencer très très tôt et je commence avec les enfants entre 10 et 15 ans. Et اليوم في العشية تنجموا تشوفوهم الكل مع مساعتين. Ils vont présenter leur projet. Certains d'entre eux, ils vont pitcher. Il y en a deux qui ont fait l'ouverture hier du salon. اللي حبيت نقولوا أنا comme je travaille في تونس معناها فما برشا demande يحبوا صغار يعلموهم l'entrepreneuriat في تونس الكل معناها dans les régions, ce qui est impossible. Mais je pense que les médias peuvent participer à ça. Donc, est-ce que cela vous intéresse de créer une émission Graines d'entrepreneurs qui permet de montrer aux enfants l'entrepreneuriat? C'est créé? En fait, on avait programmé en fait un épisode ou deux pour Graines d'entrepreneurs full pitch. ما لقيناش
ما لقيناش الوقت C'est excellent. pour Non, on l'a organiser ça malheureusement. on En l'a fait pas. تحكي على initiative بالرسمي هما des jeunes تاع 10 ans des jeunes mais vraiment ils sont d'excellents profils d'entrepreneurs عندهم des pitchs extraordinaires كيف باش تحضروا من بعد وقتاش à quelle heure هما باش يبداو في الستاند مع ساعتين ومع الخمسة بتاع العشية عندي أنا بانيل 7 d'entre eux vont pitcher en public. اسمعوهم ils sont excellents ici malheureusement mais ان شاء الله si tout ira bien انا حالف على نفسي باش نجيب. Merci. Merci. ما تسمعوش Séné Ksouri, graine d'entrepreneur. Elle a un programme où elle encadre des jeunes, des enfants dans le développement de la culture entrepreneuriale. Ils ont un stand, un pitch, un panel à 17h, un pitch à 14h. 7 vont pitcher ici. Elle a posé la question à nos 3 panélistes si quelqu'un d'entre eux est intéressé par du contenu entrepreneurial sur les médias pour les enfants. C'est clair? Merci Séné, merci à Walid. Et il y a un impact, etc. Il y a une question normalement, dernière question. Question, Okay. mais ça sera la dernière question. Aïe. Les panélistes sont là, donc dernière question. Voilà. Aslema, je suis Emira Luisi, je suis fondatrice et directrice exécutive du centre de coworking de Loft Coworking à Cité Nasser. Je suis aussi coach de vie. En fait, j'ai beaucoup apprécié l'initiative des médias concernant les jeunes entrepreneurs. C'est très intéressant. Mais est-ce que vous avez pensé à orienter ces jeunes entrepreneurs par les compétitions? Oui, ils vont incuber leurs projets. Donc, je pense, et je pose la question bien sûr, est-ce que vous invitez des incubateurs? Est-ce que vous les orientez vers des incubateurs pour mieux intégrer leurs projets et être accompagnés tout au long du démarrage? Parce que démarrage, ce n'est pas évident. C'est vrai, il y a des sponsoring, mais le problème, c'est que au cours du parcours, il y a beaucoup de difficultés, de conflits. Ils ont besoin d'accompagnement psychique et technique. Merci beaucoup. Merci Emira. Alors 15 secondes pour répondre à ça. أنا أول حاجة نجم نقول لك ما نحبوش نخدموا الخدمة الكل. Le travail du média d'abord c'est cette visibilité et c'est surtout أن نعاونوهم باش يمنوا برواحهم وباش يخلوا عباد آخرين يمنوا برواحهم. Mais c'est vrai que l'humour تمشي مع بعضها بالكدا. احنا مثلا on a eu comme partenaire le CID, نعرفش تعرفوا CID ولا لا, اللي هو ياخذ la relève. Une fois تحل le projet, les 2-3 premières années يقفوا معاهم. Et ça c'est leur métier et ils le font très très bien. D'ailleurs derrière il y a madame Makhlouf qui est exceptionnelle اللي تخدم على الحكايه هذيا. اللي نجم نقولوا كيف اللي في وسط l'initiative les partenaires techniques نتاعنا خاصة خدموا على الامر هذايا. مثلا l'université centrale عام السنه قرروا باش يحلوا 2 étages كاملين في البنيه الجديده نتاعهم اللي باش يعملوها في محمد الخامس مخصصين الوغ انكوباتور. ودايوغ ما صبروش الانكوباتور تحل ديجا ويحبوا لي étudiants اللي خارجين من عندهم والعباد اخرين يجيبوهم لغاديكا باش يقعدوا pour les 2 premières années نتاعهم يلقاو ان اسباس يلقاو اون اسيستونس دو كوتشينغ وخدمه. وساعات كي واحد يتيح وما عادش يحب يكمل خاطر نعرفوا اللي اغلب لي بروجي يقفوا العام الاولاني يلقاوك الكو دو بوس الاولاني. J'espère que ça va continuer dans ce sens. وانا je vais terminer rapidement. نحن de notre côté مع الكومبيتيسيون البيتش اللي بدات عملناه في جوهره سو فورما راديو ان شاء الله عام السنه سو فورما تيلي. Il y a Intiler et Université Centrale, il y a l'accompagnement, l'incubation et donc kif kif. Donc Université Centrale Matsaï Bomch ou vous êtes de notre côté Intiler Zada Matsaï Bomch. Non, moi je fais pas de compétition donc pour je suis tranquille. Pour l'instant. Merci Tarak, merci Hamza, merci Walid, merci à vous tous. C'était un agréable panel. Je laisse la parole à Sahar Mishri, enseignante, économiste maghrébin, le manager, etc. Et une vraie lumière qui va éclairer le panel après moi. Merci beaucoup.